دي كلوب ديفيرون معناها سبيساليتي وكل لقيت روحي معناها اكتيف على الاخر ونجم نعطي لو بلوس ديجا هي تعطيك معناها لو بي تعطيك الفرصه انك تختار تعمل اي فيلم تحب عليه اي انفيتي تحب تجيبه اي فكره معناها ما يقولولكش ليه بالعكس بداو معاك ويشجعوك يساندوك ويجيبوا ديزانفيتي باهين وكل فريمون جو سوي فيير دي d'être passé par là et je ne regrette vraiment rien. La vérité, la chose le plus philippine, tout le monde est proche. Mais c'est que les spécialités, la chose que tout le monde connaît pour nous, surtout proche de les clubs à l'extérieur, car les clubs ils montent tout le monde, tout le monde d'une place, pas un. Le profit, la vérité, bien nous avec nous à l'extérieur, que les amis, pas même, pas une chose que les prof, une chose magnifique. Barça, j'ai eu cette ambiance. برشا عباد وبرشا صحابي معناتها قابلتهم اليوم بعد البي اف او كل شيء. طيارة على الاخر الحقيقة اورجانيزاسيون ديكوراسيون بلانينغ كيفاش معناها فرحنا بالعشر سنين تاع البي هذيا البروسيس كيفاش صار والنظام الكل طيارة على الاخر وتوا نستناو في البنت نتاعنا.